سلام يا سلام عليكم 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 سلام سنگتیا دوستیا میں بیلو وجہ تو عشق و لک لک اخلام دے دادا میں دوستانی فرماشیں زین کو رباجی چندرہ دی فرماشیں شاکر چندرہ دی فرماشیں ڈاکٹر گلو فرماشیں خاص کرا دا میں دوستانی فرماشیں پیر کو محمد سے نوزانی فرماشیں یکی دا میں سوئی سنگتانی فرماشیں ارسلہ موندرانی فرماشیں نوازی جبور فرماشیں خالق گرانی فرماشیں بازار باز میں لک لک اخلام دی یکی دا حیدر کھوڑینی فرماشیں بازار باز الله سنتا خوش کرا بھلو نڑی یا کد کو نڑی فرمائش دا گورا طرف جا تین تھرا جی کلیے تر لو وری فرنا پر گاجے تے سلام خوش تکا یار خود اٹنے گیٹو ابراز تلو بنیا تا بل ان وی چھلڑا ری سی یار ماستے بے گنا تا بل پوری چارے روشاں ویلا کرتا بوگا ملے کے تو زڑتا تھا سائیں کو نائے بھاگیا لڑنے گا یارو چلما مجرنی سادار ارزان رے شگا یارو دستا ہر دونا بندا ہر دا چکھا گا یا بے اللہ بول ولی میرا بیر بورے بد لڑا یارو زڑی کانے مشوانی گندلا بنانی تھگونا یا بی دوستے مجرنی یہ گھٹے واقعی یہ نڑیا اللہ واقعی رڑیاں مشتی عدی سخت کھنے ودی بیہا بندے بازرڑیاں بلے آٹا مالک سائی میرا کرو گیند پڑیاں بے جیدی دینا با جگتا ودی لوگانی تگلیاں آتی کے سوڑو آسائیاں سوڑا دست پڑیاں بے سچا کندانا واقعی ودی جیدڑیاں مشتی عدی دوستا گالی بھی